بونجور لي زامي، كيفاش راكم؟ ان شاء الله تكونوا كامل بخير حبابي. صباح الخير عليكم. ان شاء الله كما يقولوا تكونوا بخير والعائله تاعكم كيف كيف، وان شاء الله لا فيديو تاعي تلقاكم هنيين. اليوم ان شاء الله نديرو براوني en français c'est les brownies, en anglais ou là en américain parce que c'est un gâteau américain c'est les brownies the brownies. donc les brownies واش فيهم حاجه الاساسيه هي الشوكولا السوداء. تقدروا ديروا شوكولا بالحليب، ولا درتوا شوكولا بالحليب زيدوا مغرفه تاع كاكاو باسكو ما لازم يجوا بالمروريات تجي فيهم بنه الكاكاو نسبه عاليه. دونك نسحقوا 100 غرام زبده اللي حندوبها مع 180 غرام، ماشي 180 160 غرام شوكولاته، 40 غرام اللي تقعد لي واش ندير بها هذيك دوك تشوفوا نقطعها ونشبح بها من الفوق، ونسحقوا 100 غرام تاع جوز. هذاك 100 غرام تاع جوز نحوا منه 20 غرام ولا 30 غرام تشبحوا به من الفوق، والاخر ديروه لداخل. اللي ما عندوش الجوز يدير كاوكاو مقلي ولا يدير لوز ولا يدير بندق، ديروا واش حبيتوا. تحبوا تخلطوهم في ثلاثه يجي بزاف بنين. انا درت الجوز باسكو لا غوسيت كلاسيك بالجوز، ومع دوكا كاين يديروها بالبندق الجوز اللوز، يخلطوا كامل المكسرات. دونك واش نديروا؟ ندوبوا هاد الشوكولاته، وفي الاثناء هذوما نتوما الشوكولا يذوب نتوما وجدوا زوج حبات بيض يكونوا بدرجه حراره الغرفه، وجدوا 120 غرام تاع فارينه و100 غرام تاع سكر. هي نورمالمون 150 غرام سكر، انا ما نديرش 150 غرام ويجيني بالمروريه ونحبوا هكذاك، انا ندير 100 غرام سكر. دونك vous allez préparer deux œufs entiers et 100 grammes de sucre et 120 grammes de farine et et une cuillère à café de bicarbonate, une cuillère à café de vanille liquide, 2 cuillères à soupe d'huile, donc d'huile de noix ou l'huile de noisette ou huile végétale, c'est ou l'huile de noix de coco aussi, c'est comme vous voulez. وتسحقوا زوج مغارف زيت نباتيه ولا تاع نواه كوكو ولا تاع الجوز ولا تاع البندق كيما حبيتوا. بون دوكا هاد زوج حبات تاع البيض نضيف لهم 100 غرام تاع السكر. قلت لكم الوصفه فيها 150 وانا ندير 100، مانيش حابه ندير 150 بزاف. دونك je vais mélanger les 100 grammes de sucre avec les deux œufs juste avec un fouet manuel jusqu'à blanchissement. Et on laisse le chocolat et le beurre fondu et l'huile qu'on a mis à fondre refroidir totalement. دونك نخلو الزبده والشيكولا والزيت هذوك درناهم مع بعض في الكاسرونه يذوبوا على نار هاديه، ونخلطوهم اشاكو ونخلوهم يبردوا كامل حتى يولوا فريمون باردين باش نضيفوهم الخليط تاع البيض والسكر. في هذه الاثناء انا نطلع البيض والسكر بيديا حتى يبيض. À ce moment-là, je vais rajouter le mélange beurre, chocolat et huile. شوفوا بعد ما ضفنا له هذاك الشوكولا دايبه مع الزبده والزيت فوق البيض، نخلط مليح ونغرب الفارينه تاعي. شوفوا نورمالمون 150 غرام فارينه، انا ما درتش 150 غرام. انا واش ندير 120 غرام فارينه ونزيد لها 10 غرامات تاع كاكاو باش يعطينا بنه. بس كابلكم حنا الشوكولا تاعنا بون لا درتو امباسادور هذيك 70% 70% من الكاكاو ما كلها تزيدوا كاكاو، ولا درتو شوكولا سوداء من النوعيه رفيعه ما تزيدوش كاكاو. بصح لا درتو شوكولا سوداء ولا شوكولا بالحليب ولا بديل الشوكولاته ما يكونش فيه بزاف كاكاو، دونك ديروا كاكاو من النوع الجيد. هذا البني الفاتح ماشي الغامق، هذا هو الكاكاو الحقيقي لو فري كاكاو. دونك au lieu de mettre 150 grammes de farine, j'ai préféré diminuer la quantité de farine, 20 grammes de farine par 20 grammes de cacao. Mais si vous allez mettre du chocolat à base de 70% de cacao, donc c'est pas la peine de rajouter le cacao. Sinon même si on met du chocolat au lait, on n'a pas de chocolat noir à la maison, on remplace c'est-à-dire les 20 grammes de farine par 20 grammes de cacao. Donc si vous voulez faire des brownies, vous n'avez pas de chocolat noir à la maison, que du chocolat au lait, la solution elle est là. Donc on rajoute les 2 cuillères à soupe de cacao à la place de 2 cuillères à soupe de farine, car une cuillère à soupe c'est l'équivalence de 10 grammes. Donc je vais rajouter la farine tamisée et je reviens. Bon, j'ai rajouté les 100 grammes de noix, j'enlève 20 grammes pour décorer avec. Donc نزيدو 80 غرام تاع جوز و20 غرام نشبحوا بهم من الفوق، ونزيدو مغرفه تاع بيكربونات ما تنساوهاش اللي تعوض لنا لا ليفور باش تعطينا باش يجي مفتت. Donc pour avoir de la friabilité, on rajoute la cuillère à café de bicarbonate. Donc دوكا انا نديرو في المول تاعي. Donc كيما قلت لكم انا في بلاصه لا فارين درت زبده، donc j'ai beurré et cacaoté mon moule au lieu de mettre de la farine, c'est mieux. Sinon vous pouvez mettre du papier sulfuré cuisson comme vous voulez. تستعملوا ورق الزبده ولا ديروا زبده وكاكاو ولا فارينه. ودوك نرمي شوفوا
هذيك الشوكولا اللي نقصتها مع لي نوا نديرهم من الفوق. دونك لو شوكولا et les noix que j'avais laissé tout à l'heure, je vais les mettre par-dessus et je vais l'enfourner à 160 degrés dans un four préchauffé à 160 degrés 20 à 25 minutes, pas plus. Il faut qu'il reste vraiment moelleux et tendre au milieu. Il faut pas qu'il sèche, c'est très important. C'est ça les vrais brownies. Donc brownies تاعنا لازم يطيب على 160 درجة، فرن مسخن على 160 درجة، ما ديروش 180، ما لازمش ينشف كامل، ولازم يقعد في الوسط كي اللي خضر وطايب بصح ما لازمش ينشف لكم، صاري له كيما لو مويلو كيما لو فوندون شوكولا. دونك لازم في الوسط يقعد لكم طري ومشمخ، سينو لا نشف لكم عرفوا بلي البراوني تاعكم راهو ساجا ما نجح لكمش. هذه هي. دونك شوفوا كامل هذاك الجوز والشوكولا اللي كان باقي لي نشبح به من الفوق ودوك نديروه في الفرن ونعاود نولي لكم. ها براوني تاعنا بعد ما طاب، دوك انا رايحه نزينو بالشوكولاته هكذايا. شوفوا زينوه كيما حبيتو ومن بعد نوريه لكم في صحن تقديم. ها براوني تاعنا بعد ما طاب، شوفوا كيفاش يجي لداخل، شوفوا يقعد لداخل طري ومعلق وفوندون. Donc voici nos brownies après les avoir sortis du four. J'ai mis un peu de chocolat par-dessus. C'est facultatif, vous pouvez les laisser comme ça. Vous pouvez saupoudrer juste un peu de sucre glace ou les laisser nature. J'ai mis des noix pour la déco. Vous pouvez mettre des Smarties s'il y a des enfants à la maison, il n'y a pas de souci. Donc vous pouvez mettre ce que vous voulez. C'est-à-dire je les ai fait pour accompagner la glace à la vanille que j'ai fait hier. Donc je vais les servir avec une glace à la vanille. Je vais vous laisser le lien en barre d'infos. Donc hadouma les brownies عبالكم يمشوا très très bien مع la glace à la vanille في les grands restaurants, c'est-à-dire les grands salons de thé يحطوهم لكم en France. انا je les ai mangés en France avec une boule de glace. بصح il y a pas mieux que ديروا حاجتكم في داركم دائما نوصيكم. حنا شوفوا هادوما لي ريستورون وكلش غير باش ندو من عندهم الافكار هذه، باش حبيت نفهمكم. بصح سينون لو 5 ايطوال سي شي سوا فندق 5 نجوم في البيت، باسكو حنا نستعملوا ساجرنا دي انغريديون دو بون كاليتي، مكونات ذو نوعيه رفيعه. دونك نستعملوا حاجه مليحه ونقيه والبيت تاعنا يكون طازج وعلى بالنا واش انا نطيبوا. ما كاش كيما طيبوا حاجتكم في بيتكم وتاكلوها مع وليداتكم ومع افراد العائله تاعكم وحبابكم. دونك هاد لا غوسيت نهديها اون بارتيكولير بصفه خاصه لحبيبتي كريمه، نقول لها شتي والله ما نسيتك، عشان عندك ملي وصيتيني على لي بغاوني ولي بات. البارح درت لك لي بات واليوم لي براوني. دونك حنونه شهيدك في الجنه، تجربيهم ورجعي لي بالخبر وتهلاو في رواحكم ونتلاقاو في ساعه الخير ان شاء الله. وما تنساونيش بالاشتراك ودعواتكم وما تنساونيش بلي جيم. Donc n'oubliez pas de liker, de partager, un maximum de partage, comme ça notre chaîne va s'agrandir et vous aurez toujours de nouvelles recettes, de nouvelles astuces. Je vais essayer de partager avec vous le meilleur de moi-même. Donc je vous dis à très bientôt et au revoir. Salam.